بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙیہاڑ ہے، 14 تاریخ شوال المکرم دی، 3 تاریخ اپریل دی، 20 تاریخ چیتر دی۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ سب کنے پہلے تاں جمعے دی مبارکباد تھی ڳئی۔ اوندے بعد ویڈیو دے وچ ݙو ٹاپک ڈسکس کریسوں، ہک تیل دیاں قیمتاں، ݙوجھا حکیم شہزاد صاحب وت پکڑیج کنے جیل ڳئے ٻیٹھن۔ کیا مسئلہ ہے، کیا معاملہ ہے، ایندے اتے ڳالھ کریسوں۔ لیکن پہلے موسم دا حال ݙتی ڄلاں۔ کل مغرب دے بعد اچھی بارش تھئی ہے سارے پاسے۔ ولا شکر ہے کہ جھڑ شڑ ختم تھی ڳئے۔ سویرے ولا بدل شدل ودے ہن، لیکن دھپ شپ نکل آئی ہئی۔ تے لیکن جیلے ویلے جمعہ پڑھݨ ڳیوں اساں تقریباً 1:45 وڄے، اوں ویلے بوندا باندی ہئی، کپڑے پسا مینہ ہا، اساں وسدے مینہ اچ مسجد ڳیوں۔ الحمدللہ جمعہ نصیب تھی پئے۔ ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے۔ ہک ݙو سوال میݙے ذہن اچ ہی ہن، تہاݙے اچ ہی ہوسن خبر ہے۔ ایویں معلومات دے حوالے دے نال میں تہاکوں ݙساں کہ اے تیل سئیں پاکستان دا تاں آبنائے ہرمز اچوں آرام نال اندا کھڑے، تے ولا مہانگا کیوں ہے؟ ٻیا سوال اے کریندن لوگ کہ اساں ایران کنوں تیل کیوں نسے گھن گھندے یا روس کنوں سستا تیل کیوں نسے گھندے؟ ایندا تہاکوں میں ݙسینداں۔ گزارش ہے کہ اگر تیل دی قیمتیں دی ڳالھ کروں تاں اے زیادتی ہے، سراسر زیادتی ہے۔ غریب جیڑھا ہے نا، اوندا ہݨ چولہا چلاوݨ مشکل تھی ویسی۔ مہنگائی دی جیڑھی ہے نا، او ہک لہر ہوسی، اونکوں اساں ݙیکھسوں۔ ہݨ سب کنے وݙا مسئلہ ہے کسان کاشتکار کوں، اڳوں گندم ڳواوݨی ہے، ولا زمین تیار کر کے نویں فصل رہاوݨی ہے۔ پتہ نہیں ہݨ تھریشر والا کیویں ٹھاہندے، پتہ کائنی، ہلے مارݨ والے چوکھے پیسے گھندن وگھے دے۔ اے سارے بوجھ جیڑھے ہن نا، اے ساݙے اتے آوݨن۔ آپیں اللہ کوں پارت ہے۔ تے حکومت دی جیڑھی زیادتی ہے، ایندے وچ اے ہے کہ پٹرولیم لیوی دے وچ بے پناہ اضافہ۔ ہݨ اساں 160 روپے لیوی فی لیٹر جیڑھا ہے نا، حکومت کوں ݙیندے کھڑوں۔ اے اضافہ جیڑھا کیتے نے، ایندے وچ 60 روپیہ اپݨے طرفوں لیوی دے ودھائی ڳن۔ اے سارے I am F دے عذاب ہن۔ I am F جیڑھا کجھ آہدے، اونویں کرݨا پوندے۔ تے ہݨ ڄلداں میں اوں ڳالھ والے پاسے سوال کہ اساں ایران کیوں نسے گھندے تیل؟ اساݙے ملک دے وچ نا آئل ریفائنریاں جیڑھیاں لڳیاں ہن، او 1922 وچ لڳی ہئی، 1962، 63، 2000 تے 2004 دے وچ ریفائنریاں لڳیاں۔ اے ریفائنریاں تیل جیڑھا ریفائن کر سڳدین، او جیڑھا عرب ممالک وچوں آندا ہے۔ سعودیہ تھی ڳیا، یو اے ای تھی ڳیا، کویت تھی ڳیا، پاکستان اتھاؤں جیڑھا ہے اپݨا تیل گھندا ہے۔ ٻی ڳالھ اے ݙسی ونڄاں کہ پاکستان 20%، 15 کنوں 20% جیڑھا تیل دی ضرورت ہے اپݨی ملکی سطح دے اتے پوری کریندے۔ تے باقی جیڑھا ہے نا 80، 85% او امپورٹ کریندے۔ امپورٹ ہنیں تریں ملکیں کوں کریندے۔ اساݙیاں ریفائنریاں ہوں تیل کوں ریفائن کر سڳدین، ٻئے کوں نہیں کر سڳدیاں۔ اے ایران دا تیل ہووے یا روس دا تیل ہووے، اے جیڑھا ہے ٻی طرز دے ہن۔ اساݙیاں یعنی ریفائنریاں جیڑھیاں پاکستان وچ، او ایں تیل کوں صاف نہیں کر سڳدیاں۔ ٻی ڳالھ ہے، روس دے وچوں اگر تیل گھندوں اساں، 8 کنوں 9 ہزار سمندری میل دا فاصلہ ہے پاکستان کنوں۔ ایندے وچ جہاز کوں پہنچݨ دے ویلے لڳدن 20 کنوں 30 ݙیہاڑیاں دے درمیان۔ تساں سمجھ گھنو کہ پنج چھی گنا جیڑھا ہے نا زیادہ سفر ہے، اوندے تے ٹرانسپورٹیشن دے اخراجات ہی زیادہ آ ویندن۔ ولا ایں تیل اے ݙسیندن سلفر ٻہوں زیادہ ہوندے، تیل تھوڑا نکلدے، جیلے اینکوں ریفائن کریندن او آٹومیٹک مہنگا تھیا ویندے۔ ݙو بحری جہاز روس کنوں منگوائے ہن پاکستان دی حکومت، ہک تاں صاف نہ ہن تھی سڳیا، ݙوجھا ترڑا آندا ہا، او ٹریول ایکسپینسز دے وچ سفر لمبا ہے، ݙوجھا جیڑھا ہے نا او تیل نکلدا تھوڑا ہے، صاف تھیوݨ دے بعد تھوڑا آن نکلدے، ایں سمجھ گھنو مہانگا پوندے۔ اساں اگر سعودی عرب، کویت یا یو اے ای کنوں تیل گھنوں تاں ݙو یا ترائے ݙیہاڑیاں دے وچ پہنچ ویندے جہاز اساں کنے۔ اے 15 کنوں 1800 سمندری میل دا جیڑھا ہے فاصلہ ہے اساں کنوں۔ تے تیل ہے جیڑھا نا، او اگر اساݙا آبنائے ہرمز وچوں گزردا کھڑے تاں پاکستان وچ تیل ملدا پئے۔ انڈیا سستا ہی گھندا کھڑے، روس کنوں گھندا کھڑے، او سویل دا گھندا کھڑے، اساں کنوں بابا طاقتور ملک ہی، اساں ریفرنس ہی ݙیندوں انڈیا دے، اتنی ترقی کر ڳئے۔ انڈیا دے وچ جیڑھا حال ہے تیل دا تے گیس دا، او تساں آپ ݙیکھ گھنو۔ اے ݙٹھے وے لوکیں دے اے حالات ہن انڈیا دے وچ، بھڑدے کھڑن، تیل ملدا نہیں۔ اے ہے کہ تہاݙے پاکستان دے وچ مہنگا ضرور ہے لیکن اویلیبل ہے پیا۔ ݙوجھا ہک طعنہ ݙتا ویندا کہ حکومت سئیں نوٹیفکیشن ݙیندی ہے، تجویز ݙیندی ہے تیل the rate ودھاوݨ دا، تے ولا آہدن اساں نہیں ودھایا۔ آپ نوٹیفکیشن کڈھدن، آپ ساݙے اتے منت لا ݙیندن۔ ایندے واسطے گزارش اے ہے کہ حکومت نے تہاکوں 2 ہفتے دے درمیان 120 ارب ڈالر دی سبسڈی ݙتی ہے، وفاقی حکومت نے آپو ݙتے۔ جیویں تساں دکان تے ہک سودا گھنݨ ویندو نا، تساں چاہیے ادو 50 روپیہ، کھنڈ دا گھنݨے کلو، جلے دکاندار کنے ویندو، او آہدے 100 روپیہ ہے ریٹ کھنڈ دا۔ تساں آہدو یار گھنݨے میکوں کلو آ ہے، میݙے کولو 50، تے ٻیا آدمی ٻیٹھا ہوندے، او آہدے یار ایکوں کلو ݙے چھوڑ، 50 تک میں ݙینا چا۔ تہاکوں لیٹر ملدا رہ ڳئے، لیکن اوندے وچوں سبسڈی حکومت ݙیندی رہ ڳئی ہے۔ تہاکوں جیڑھا ریٹ ودھاوݨا ہا، او حکومت آپو بھریندی رہ ڳئی ہے۔ حکومت دی اتنا پسلی کائے نہیں کہ او ݙیوے ہا ٻیٹھی مستقل۔ انہیں ہک کم کیتے کہ صوبیاں کوں سݙے نے، انہیں کوں ٻلائے نے، انہیں کوں آکھیا نے، بابا ساݙے نال بھڑا گھنو، اساں کلھے نہیں سے بھوڳ سڳدے۔ تساں کجھ حصہ سٹو، پچھے عوام تے بوجھ نہیں سے سٹیندے۔ انہیں آکھیا بھلے ریٹ ودھا ݙیو، ساکوں کوئی مسئلہ کائے نہیں، لیکن اساݙے کولوں کجھ کائے نہیں۔ اے میں ہک ڳالھ کیتی ونڄاں کہ جیڑھی 18ویں ترمیم ہے نا، ایندے وچ صوبے امیر تھی ڳئے، وفاق جیڑھا ہے او شودا غریب تھی ڳئے۔ تھوڑی جہی ٹیریٹری ہے وفاقی حکومت دی، اتھوں کتنی ریونیو اڳاڑ سڳدن۔ صوبے جیڑھا ہے او اپݨے اڳڑیندے وی ہن تے اپݨے اتے خرچ وی کریندن۔ اے صورتحال ہے۔ باقی جیڑھا ہے نا تیل دی پوزیشن او اے ہے کہ جیڑھے ویلے جنگ شروع تھئی ہے ایران امریکہ دی، اوں ویلے ہا 68، 70 ڈالر فی بیرل ریٹ۔ ہݨ جیڑھا ریٹ تھیا کھڑے او 120 ڈالر فی بیرل کنے اتے تھیا کھڑے، یعنی کہ تقریباً ڈبل تھی ڳئے ریٹ۔ اگر اساں ضد چھوڑ تے دیانتدارانہ جائزہ گھنوں ݙیکھوں تے تیل دے ریٹ انہیں ملکیں چ ودھن جنہیں دے تیل اپݨے ہن۔ لیکن ولا وی میں ایندی حمایت نہیں کھڑا کریندا، اے بہت بڑی زیادتی ہے۔ گورنمنٹ کجھ کرے، مطلب اے اساکوں ریلیف ݙیوݨ دے واسطے اپݨا پیٹ ہی کٹن کجھ۔ آپ کوں چونڈھی نہیں پیندے، اپݨے اونویں نخرے، اللے تللے، پروٹوکول، گاڑیاں، زوں زاں جاری ہے۔ عوام دے اتے عذاب سٹ ݙتے نے ڈائریکٹ۔ کوئی ایہو جہاں دعا کرو حکمران آوے جیڑھا تہاݙے ساݙے واسطے سکھ پیدا کرے، نہ تے اے جیڑھے ہن اے مریندن ودا۔ ہݨ ڄلدوں ویڈیو دی ݙوجھی ڳالھ پاسے۔ حکیم شہزاد لوہا پاڑ دا میں تہاکوں ویڈیو چ ݙسیا کہ ہک میلسی دی خاتون ہے، او پرچہ کروائی کھڑی ہے کہ میں دوا گھندی رہ ڳئی ہاں، کوئی بے اولادی دا۔ حکیم صاحب دی طبیعت ایہو جہی ہے، کیہو جہی ہے، ݙیکھ گھنو۔ کچھ لوگ ہوتے ہیں، ان کو ایک زنانی پسند آ جاتی ہے، پھر اسی پہ ساری زندگی ٹھس ختم ہو جاتی ہے۔ میں ایسا بندہ نہیں ہوں۔ میں خوب سے خوب تر کی تلاش میں ہمیشہ رہتا ہوں۔ یہ جینز میں ہے میرے۔ سݨدے پیو کہ میں ہک تریمت دے اتے کھڑ ونڄݨ والا بندہ کائنمی، تے میں مختلف قسم دا مرد ہاں۔ جیڑھی شے ݙیکھݨی ہے، اوندے اتے آ ونڄݨے دل ہے نا، پتہ نہیں کینجھا دل ہے۔ خیر، او خاتون دے اتے دل آ ڳئے، اونکوں پھسا گھدے سی۔ او آہدی ہے میݙے نال جسمانی تعلق ہی قائم کیتے سی، ولا اوندی ویڈیو ہی بݨا گھدی سی، ولا ہوں ویڈیو دے اتے میکوں بلیک میل ہی کریندا رہ ڳئے۔ ہوں بلیک میلنگ دے وچ میں کنے 7-8 لکھ روپے دی مݙی چھک ڳئے۔ خیر، او پرچہ تھی ڳیا، سائیں ہوریں عید والے موقع دے اتے لکدے چھپدے رہ ڳن۔ ولا آ ٻہہ تے ہک ویڈیو جا بݨیندے، میں سی کلینک تے ٻیٹھا، میں کتھاں ودا لکدا، میں یہ ہے، میں وہ ہے۔ ہوں تریمت کوں سݙیے سی، بے میݙی ہک برانچ ہے، اے شجاع آباد والی نا، ہک ٻی جاہ دے اتے بݨائی کھڑے، شہزاد دواخانہ دی برانچ ہے، توں اتھائیں آ ونڄ، تیݙے نال ٹھاہندے پئے ہیں۔ ہݨ مطلب اے تعلقات اس قسم دے ہن، فرینکنس تے ہائی پئی، او مائی کیا ݙسیندی ہے کہ میں نال تعلق تاں بݨا ڳیا ہا۔ تے اوہا جیڑھی ہے نا لاج شرم، او تاں ودی ہے لتھی۔ پچھے اتھیں کلے جو تھئے نا، اتھاں خاتون کوں شاید پہلے مناوݨ دی کوشش کیتی اس۔ بھلی جھیڑے جھڳڑے اپݨی جاہ تے رہ ڳئے، مل پئیں خداؤں اڄ او نہیں منی، نہیں منی، ایں ہلے جوان جیویں نہیں چھڑیندے نا، ایں زورا کرݨ دی کوشش کیتی ہے۔ اوندے شاید کوئی کپڑے شپڑے پڑیج پئن۔ تے ہݨ شہزاد حکیم صاحب چویج ڳئن تے آہدے پن کیس CCD کوں ݙتے نے۔ اساں ہوں جیڑھے آکھیا ایندا اے نہنگ چیک کرائے نیفا، ایندے وچ پستول تاں نہیں پاتی ہوگا۔ میں اللہ کنے امید کرینداں کہ کوئی چنڳی خبر آوے۔ ٹھیک ہے، ولا تہاکوں خبر ݙیسوں۔ اللہ تبارک و تعالیٰ میرے ملک دے غریبیں دے اتے رحم کرے، حکومت کوں حیا ݙیوے۔ اے مہنگائی دے جیڑھا طوفان آندا پئے، ایندے وچ غریب جیڑھا ہے نا، انہیں دے واسطے آپ وسیلہ بݨے۔ اللہ تعالیٰ دی ذات، تساں ساریاں دے اتے اللہ دا رحم ہووے، فضل ہووے، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔